هيلو دوستو اسلام عليڪم جيئن ته اڄ اسان جو جيڪو مين پنهنجو ڪم آهي پروفيشنل ويڊيوگرافي ۽ فوٽوگرافي جو سو اسان کي اڄ هيو ايونٽ ايونٽ هيو اسان جو Kundan restaurant ۾ ۽ Kundan restaurant ۾ family hall ۾ جيڪو آهي نڪاح هيو ۽ نڪاح کان بعد ۾ ڪپل شوٽ هئي ڪندن لاجز ۾. جيئن ئي اسان اندر هال ۾ انٽر ٿياسي ته ماشاءالله خوبصورت ويو هيو زبردست جيڪو آهي ته اندرون جو سيٽ اپ ٿيل هيو ماشاءالله 20 25 ماڻهن جو سيٽ اپ هيو زبردست. هتي جيڪو آهي ته نڪاح جي سيٽنگ ٿيل هئي ۽ ڪپل شوٽ جيڪو هيو ته ڪندن لاجز ۾ هيو. جيڪڏهن توهان کي به four K video recording ۽ four K digital album وغيره توهان کي به شوٽ ڪرائڻا آهن ٺاهرائڻا آهن ته توهان رابطو ڪري سگهو ٿا وحيد فور ڪي اسٽوڊيو تي جيڪڏهن توهان فيسبوڪ تي سرچ ڪندو توهان وٽ اچي ويندو يوٽيوب تي سرچ ڪندو اچي ويندو جيڪو آهي ته گوگل ميپ تي سرچ ڪندو اچي ويندو هيٺ توهان وٽ نمبر ايندو هوندو توهان ان تي ڪانٽيڪٽ ڪري سگهو ٿا. سو اسان پنهنجي هتي شوٽ ڪئي سي شوٽ ڪرڻ کان بعد ۾ اسان جو لڳي ويو ڊنر جيڪو پارٽي وارن چيو ته ادا ڊنر ڪرڻو آهي سو اسان سان گڏ آهي عرفان ڀائي جيڪو اسان جو پروفيشنل فوٽوگرافر آهي سو اسان جو دوست اسان جو ڀاء عبدالله ڀائي اسان سان گڏ آهي ڊنر ڪيو سي جٽ حال احوال ڪيو سي ڪچهري ڪئي سي ان کان بعد ۾ جيڪو آهي ته وري نڪري پياسي اسان ڪندن لائونج جي طرف اتي وڃي ڪري ڪپل شوٽ ڪئي سي سو ٽائيم به اوور ٿي ويو ان کان بعد ۾ اسان جي واپسي ٿي وئي پنهنجي گهر جي طرف رات جو ڏيڍ بجي.